السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله صحتكم بخير. اليوم جبت لكم موضوع يعني منه الكثير خصوصا النساء، دونك ألا وهو ليفاريس، مرض الدوالي. دونك هذا الفاريس ناتجين على موفي روتور فينو du sang vers le cœur. دونك ناتج عن une défaillance du système anti-reflux تاع لو سيستم فينو. دونك هذوك لي كلابي اللي موجودين في لو سيستم فينو دونك يكونوا ديفايون، دونك يبرميت با باش يطلعوا لو سون من تحت للفوق. دونك ما هي مسببات هاد لا ديفايونس ولا هاد لي فاريس؟ اولا عندنا نقص لاكتيفيتي فيزيك، دونك لي جون اللي ما يمارسوش الرياضه دونك نلقاو بزاف عندهم هذا المشكل. نلقاوه عند تاني لي سوجي اوبيز، دونك اوتوماتيكمون دونك ديجا ما يديروش سبور دونك غادي يسموا اكسيتيرا، دونك لو بوا هذاك يبرمي با باش يدير لو روتور فينو. ثالثا عندنا الوقوف لفتره طويله كيما عندنا لي فام جينيرالمون surtout في لا كويزين يقعدوا دي زور اي دي زور في لا ستاسيون دوبو هذيك برولونجي، ولا كاين سيغتان ترافايور اللي العمل تاعهم يتطلب بالوقوف لساعات طويله. عندنا كيما لي زاجون سيكوريتي لي بوليسي هادو بزاف يوقفوا في لا جورني. دونك عندنا اوسي لا فيبليس ميسكولير، دونك ضعف العضلات على مستوى المومب انفيريور، باسكو العضلات كيما تعرفوا هي العضلات اللي تسمح بالصعود الدم في العروق، باسكو لي كونتراكسيون تاع العضلات هما اللي يعاونوا في لو روتور فينو lors des contractions. عندنا تاني exceptionnellement عندنا les femmes enceintes، donc في la période تاع la grossesse généralement يديروا هذا المشكل تاع les varices. علاش؟ باسكو كاينه une compression، كاين ضغط تاع البطن على le système veineux، donc هنا généralement après l'accouchement يروحوا heureusement. دونك ما هي الاعراض اللي نشوفوها عند المريض اللي يعاني من لي فاريس؟ اولا عندنا سورتو يشكي من لي لوردور او نيفو دي جامب، دونك يقول لك لي جامب تاعي ثقال عليا، دونك جينيرالمون ديفيسيلمون باش يتمشى، يحس روحه سورتو اون فان جورني لي جامب تاعه لورد. عنده يكونوا عنده لي فين بلو فيزيبل، دونك استيتيكمون يقول لك سا مو ديرانج، دونك يكونوا اوغمونتي دو فوليوم. وعندنا سورتو لا دولور. دونك كيما توجور اشاك فوا نقترحوا العلاجات. دونك اولا حاجه اللي نبداو بها سي توجور ننصحوا بممارسه الرياضه، دونك لي زيكزارسيس فيزيك. دونك في هذا لو كا تاع لي فاريس سون تري امبورطون. هنا علاش لي زيكزارسيس فيزيك؟ باش ينشطوا الاوعيه الدمويه. Donc surtout les exercices تاع les membres inférieurs عندنا tels que les squats, les exercices تاع flexion extension تاع le genou. ثانيا on doit éviter la station debout prolongée et la station assise. عندنا تاني عند الجلوس دائما نطلعوا الاقدام تاعنا فوق اون بواط ا شوسور، ولا مهم يطلعوا الاقدام. وفي النوم تاني نطلعوا الرجلين بالمخده، ولا باش الارجل ما يكونوش في الميم نيفو مع الظهر، باش نحسنوا من الدورة الدموية ونسهلوا لو روتور فينو. تاني نعتمدوا على دي ماساج كوتيديان، دونك خاصين بالارجل، دونك باش نعاونوا نديروا هذيك لو سيستيم دو سيركولاسيون دو كونتراكسيون تاع لو ميسك باش يعاون لي كلابي تاع لي فين. وثانيا تاني اوسي حاجه المهمه ان نقصوا من الميزان. لي جون اللي عندهم ليام سي اكثر من 25 دونك هنا متعرضين بزاف لخطر ظهور هاد لي فاريس، دونك خاصنا توجور نقصوا من الميزان تاعنا وليام تكون اقل من 25. تاني عندنا on doit éviter les vêtements trop serrés، دونك لي vêtements trop serrés في لا جورني سورتو في لو طرافاي، دونك ما يعاونوش بزاف هاد يزيدوا هما كونترير يديروا كومبريسيون على لو سيستيم فينو تاعنا. on doit éviter تاني les douches chaudes، donc on préconise toujours les douches froides surtout pour les membres inférieurs.
عندنا تاني on recommande aussi le port تاع les bas de contention et chaussures et les chaussettes de contention. donc هادو بصح خاص عند اخصائي donc يخدمهم sur mesure. donc ما خاصش les bas de contention parce que on a remarqué كاين certains malades يقول لك درت les bas de contention تاع ما مير ولا je sais pas تاع وحده تعرفها كانت عندها لي فاريس ايا donc ديرهم non هما c'est sur mesure على حسب لو diamètre تاع لي جونب اكسيتيرا ما يكونوش كبار وما يكونوش صغار باش ما ينقصوش ما تنقصش l'efficacité تاعهم. donc le rôle تاع هاد les bas de contention اكسيتيرا le rôle تاعهم c'est que il comprime les veines et favorise la circulation sanguine et ça permet un massage pour les muscles les membres inférieurs et ça permet un bon retour veineux. donc كاين تاني اللي نديروا لهم لو recours à la chirurgie. bon كاين la chirurgie classique اللي نعتمدوا عليها من بكري c'est le stripping. donc هنا نقلعوا la veine endommagée. donc هنا beaucoup la chirurgie elle a beaucoup d'inconvénients عندنا tel que la douleur post-op l'hématome هذاك post-op l'arrêt de travail donc يطلب بزاف l'arrêt de travail et كاين هذيك la mauvaise cicatrice donc c'est gênant surtout pour les femmes. Il y a aussi la technique le laser endovaginal donc endoveineux qui permet de brûler la veine endommagée. Il y a aussi la technique la tendance actuellement la sclérothérapie en ambulatoire. donc là ça permet d'injecter un produit sclérosant qui permet d'éliminer la varicosité. donc les avantages, beaucoup d'avantages, de bons résultats, mais ça nécessite porte-monnaie bien rempli parce que c'est trop cher. aussi surtout on doit éviter les causes parce que les causes اللي كيما قلنا المسببات هذوك خاصنا نيفيتيهم pour باش ما يعاودوش يولونا لي ريسيديف. كيما تعرفوا بزاف ديال كالا تعرفوا في لا فامي تاعكم يدير لي تريتمون شيرورجيكال تاع الفاريس ومن بعد تعاود تولي. علاش؟ باسكو توجور المسببات توجور لو بوا بالك عندها زايد بالك الوقوف هذاك طويل في لا جورني donc عندها المسببات توجور سون لا. donc voilà donc toujours نديرو مع الاخر خليكم مع الاخر les remèdes naturels كيما عودتكم à chaque fois les recettes naturelles تاع grand-mère هنا باش نقصوا surtout les symptômes et نقصوا on permet aussi le soulagement تاع هذوك la lourdeur et les douleurs في le membre inférieur surtout le soir لأنه فيهم le soir. donc premièrement عندنا نعتمدوا على l'ail الثوم. donc نديرو شويه ثوم مع جو d'orange مع l'huile d'olive. donc نديرو هاد لو ميلانج نخلوه يريبوزي pendant 12 heures ونديروه كوم ماساج سيركولار pendant 15 minutes. كيما قلت لكم chaque nuit الا واحد اللي يكون عنده هاد البروبليم تاع لي فاريس يدير دي ماساج سيركولار. donc pourquoi pas ماساج ماشي سيك ماساج avec هاد لو ميلانج pendant 15 minutes من بعد on rince. هنا تاني il est recommandé la consommation donc très recommandé la consommation تاع l'ail يقولك au moins une gousse d'ail par jour. voilà مليحه. بعد ان شاء الله نوعدكم ندير لكم une vidéo spéciale pour l'ail. il y a aussi تاني la consommation تاع le persil. اللي كيما تعرفوا il est riche en vitamine C donc مليح pour la circulation sanguine. il y a aussi troisième recette c'est le gingembre. donc le gingembre كيما تعرفوا il améliore la circulation du sang. donc نجمو نعتمدو comme thé on le consomme comme thé donc نديرو comme thé avec du miel ولا نوتيليزو en spray تاني مليح. نديرو une cuillère à café تاع gingembre ونزيدو لها 4 cuillères à café d'huile d'olive ونزيدو 4 cuillères à soupe je précise soupe de vinaigre de cidre de pomme. donc خلو le mélange il repose pendant 24 heures. ومن بعد نديرو في une bouteille en spray on l'utilise en spray نديرو في les jambes donc pendant 20 minutes puis on rince. donc تاني هذا le mélange il est très bon pour la circulation sanguine. il y a aussi un mélange تاع l'huile d'olive avec la vitamine E. هذوك les capsules les gélules تاع la vitamine E en association مع l'huile d'olive. donc on le consomme par voie orale.
Donc ça permet de diminuer la lourdeur, ça augmente l'élasticité donc les veines. Donc on a à consommer 2 fois par jour pendant 2 mois, donc ça donne de bons résultats. Teni la vitamine E avec l'huile d'olive. Teni cinquièmement on a la 5e recette, l'aloe vera avec une quantité صغيرة à l'aloe vera, une carotte, une cuillère à soupe de vinaigre de cidre. Donc on utilise comme une pâte, نخلوها pendant 30 minutes sur la peau, puis on rince. Donc تاني هذه تعاون bien la circulation sanguine. Donc grosso modo هادو هما les remèdes grand-mère. Donc inchallah تسيوهم, c'est surtout ça donne beaucoup de résultats qui يكونوا les varices في الدébut تاعهم, je sais pas qui يكونوا importants. Voilà, tout début. Donc inchallah تكونوا استفدتوا من هذه الفقرة الطبية inchallah. ولا عندكم اقتراحات ولا على مواضيع أخرى ما عليكم غير تكتبوا لي في لي كومونتير, نجاوبكم في القريب العاجل إن شاء الله. دونك ما عليا غير نودعكم وإلى اللقاء.